انشاءاللہ خفزوں نے پکڑی آ کے جی اسرا میں جو نظم پیش کی دے گا چل مونزر ٹیما بھی رستوں میں شکر جوڑ دچ محفل دال مانو رنگ دل دا پرنگ دنا تھوانو خود نز فرید اللہ زکرا زیم چھ بچکڑم لبد ہو یا شاعرانو پٹی سد مدرسہ مجری دا ماشاء اللہ اتو کسان نن پگڑی دا مورتا اتو کسان نن پگڑی دا عثمانیہ کو مدرسہ مجری دا ماشاء اللہ درخواف زانو نن پگڑی دا فزانو لوی مقام دا اور دوزخ پتوی حرام دا حافظانو لوی مقام دا اور دوزخ پتوی حرام دا فزانو آئیم حدیث دا پاک نبی دا ماشاءاللہ حافظانو من پگڑی دا گوری ورطا ماشاء اللہ تو کسان پگڑی دا گوری غفار حافظ میں گڑی شاہ فریدہ ماشاء اللہ حافظ پورز دقیامت کلس کسان و شفاعت حافظ پورز دقیامت کلس کسان و شفاعت حافظ پورز دقیامت کلس کسان و شفاعت کوئی نہ ہو تو
Thank you.